السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ شخباركم؟ كلشي لاباس؟ اليوم غنديرو واحد العصير زوين وصحي بالرمان. ها هو انا ديجا صوبتو، غنديرو مع البنان. غنشوفو واش غنديرو جوج ولا ثلاثة يا هاديك، وغنخلطو مع الماء زوين وصحي. يلا نبداو. بسم الله. غنطحنو الرمان هو الاول بعدا. هو الاول نديرو الماء بارد، فوالا يا هادي كنقطعو. تتحل مزيان، نطحنو ونسقيو. غير غنسقيو، تحيد منه. كنت شو بجوتي؟ هذا مزيان كيديروا به قماش، ديري به قماش في اليد في الوجه، هكا صحي تا هو مزيان. ماسك ماسك قماش يليدين تا هو راه مزيان. نجي غير لاكلاص. Voilà. On va passer à la dévoilée. Tu en as besoin encore? Oui. Je vais prendre quelques bananes. Après, on va chercher à l'heure. Je vais prendre des bananes. نزيد واحد بنانة. بنان نزيدو في غير جوج بنانات باش ما يجيش Il est sucré, ben dès que je fais l'assel, dès le fumer après. Il est un petit peu, hein. Un petit peu. Let's.
نديرو فيه واحد شويه ديال العسل باسكو ديجا بان الحلو والرمان حلو. طبيعي زدنا غير شويه ديال العسل. Moi je vais rajouter un peu de citron dedans. Voilà. Nous sommes à la fin. Sahel, tu es sain, tu es jésuien. Et mon riche. Et voilà. Jarbo, Marat Ndmouch. On goûte? On goûte. Chin. Chin. Sala. Bismillah. Zouin. C'est zouin. Très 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 bon. Rien jarbo, mettre une mouche. Magnifique. Au darou, rémini, tu veux que tu le mets une verte. Parce que j'ai zouin. فوالا وشكرا على المتابعه والى فيديو اخر ان شاء الله لليختكم. شكرا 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 بيزو وتبارك الله عليكم وشكرا على التعاليق ديالكم الزوينه. شكرا تشاو تشاو بيزو.